السلام علیکم فرینڈز، کافی عرصے بعد ملاقات۔ اڄ ملاقات کرݨ دا مقصد اے ہے کہ اساں ویندے پئے سے مسکان زہرا آفیشل دی قبرستان دے اتے، مطلب اوندی قبر دے اتے ویندے سے، اتھاں ونڄ کے اوندی قبر وغیرہ دے اتے پتھر ݙیندے سے، پتھر مختلف جگہیں دے چݨدے سے۔ تے اساں آکھے دوستیں کوں ݙکھا گھنوں، تساں وی انہیں دے حق اچ دعا کریسو، اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس تے جگہ عطا فرماوے تے انہیں دے والدین کوں، مطلب انہیں دی ممی کوں صبر جمیل عطا فرماوے۔ او ڄلدے سے ویڈیو دی طرف تے تساں نال رہسو۔ ڳئے ولڑ ونڄن وللے۔ منٹ ہے۔ دیوان۔ اچھا، اچھا، نوکر، نوکر، برو، برو، پیار نہ پنجابی تو ٹھیک ہے۔ ہاں، فوٹو بڑے نے۔ 5 روز پیش آ۔ چھ بکا دے۔ اپݨا دے۔ روشی چھلپ ہے۔ دیر تک 11 بجے دا میں ٹکر ٹکر بݨے گئے، چاول ݙٹھا شیرے دی۔ اتا بݨدا۔ بیرستا ہے۔